میاں استمانی ریٹنگ ایجنسی پچے گوشگیں پاکستانہ معاشی محکمی بالی سرا کار بوا گئیں پچاوتی رپورٹا گشتگ پاکستان سختی اصلاحات وام پروفائل واسطہ ہیں میں مشکل اصلاحات سرا دیم روی IMF پہ جائزہ دو نیمگی وہ کثیر جتی فائنینسنگ واسطہ کلیدی ہیں رپورٹر ادا اسٹیٹ بینک کے شرح سود 2% کنک کارمرز کنوکانی واسطہ گران نیادیہ کم بوا گئے دلیلیں اوسٹ گران نیادی جون آدھا 24% بوتگ زانک بی جنوری 2% آچا گیش بوتگ میاں استمانی ریٹنگ ایجنسی گوشگیں معاشی کاراں محکمی ہو شرح سودا کمی آچا گئے تری بوا گئیں معاشی دیم روی 3% بوا گئے تکمی آئیں ورکرز ترسیلات زرعی برآمدات اور ترندی مانیٹری پالیسی آچا کرنٹ اکاؤنٹ کاتا 1.2 ارب ڈالرز سر پیلس بوتگ رپورٹا ہی ہم گوشک بوتگ اقتصادی سطح سرا لاتے گرانے پیش رفت بوتگاں پرائمری سر پیلس IMF ادب گیش بوتگ مالی سال ہولی ششمئی ٹیکس آمدنی IMF ادب پاچا کمی بوتگ میاں استمانی ریٹنگ ایجنسی پچ ہم گشتگ صوبہ زرعی انکم ٹیکس سرا قانون سازی کتگاں زر مبادلہ ذخائرہ گیش و دری ملکانی فائنینسنگ لوٹا کمی جولائیہ جوانے ریٹنگ سبب بوت کاں IMF پہ جائزہ تاکیر منپی ریٹنگ سبب ہیم بوت کاں وش نیوز اسلام آباد